گوادر ء گئے تو نا، تئی پوٹو من دیتا، انشاءاللہ العزیز، وتی خدائیں پروردگار ذوالجلال قسم مارا ورگایاں و گوشگایاں، اگہ من ترا بمپر دپا نہ دانا، بھئی منی نام گڑا سراج نے۔ سلام پارٹی، چی حال شمئے؟ وش ء برابر ء ٹینٹ ء شما؟ یار حال احوالاں بدیے کہ سوشل میڈیا ء وائس شنگیں مردے کہ ما انیتا جلیل ء را کشیں، ما انیتا جلیل ء را چون کئیں زاناں، انیتا چے کتا؟ انیتا جلیل یک سوشل ورکرے، سوشل میڈیا ایکٹیو مردمے، اگاں زیارت ء سرا روتیں، اگاں دگہ جاگہ روتیں، ہزاروں پوٹو کشیت تو سوشل میڈیا داں ویڈیو بنائینی۔ ایشی ء مقصد اے نہ کہ انیتا جلیل ء وتی مذہب چینج کتا، انیتا جلیل زگری بوتا۔ بچا اے مذہب و لیبوکی چیزی نہ کہ انسان ڈیلی چینج کن۔ انیتا جلیل ء وتی یک گپے سوشل میڈیا بیتی، انیتا جلیل ء لوگا مردم ہستیں یا گپے چیزی بجنن سوشل میڈیا کہ انیتا جلیل ء وتی دین مٹینتا، گڑا اے سمجھا کیتیں وسرا وت مردم دنیا ء گپ بنائیناں۔ بایدیں چو مکن ئے، اے چیز مئے و شمئے واسطہ شر نہ ایں۔ ازا مسلمان دگر ء را کافر گوش ئے، دگر ء را شما غیر مسلم کن ئے، اے وڑ شر نہ ایں۔ انیتا جلیل ء اگاں بازیں مردم روتیں پکنک ء رواں، نانی مندر ء رواں، بھگوان ء گوں پوٹو کشاں، اگاں دگہ چیزے گوں پوٹو کشاں، ایشی مقصد اے نہ ایں مردم وتی مذہب ء را چینج کتا، وتی مذہب مٹینتا۔ بایدیں اے چیز ء ما خیال ء وت بداراں، چو گنوک ما مباں۔ سلام گروپ سنگتاں، جوڑ وش ء برابر ئے۔ اچھا، اے انیتا جلیل ایں کہ ایشی ء وت را جہنم مبارک بوا۔ تو پیارا اسلام یل داتا۔ ترا اللہ پاک انشاءاللہ دنیا ء ترا ہلاک کتا۔ تو یک جنینی ئے، تئی عزت سر بازار ایں۔ اور انشاءاللہ اللہ پاک ترا مزید رسوا کن۔ اور دنیا ء تو رسوا ئے، ہمیشہ چدو رسوا تر انشاءاللہ تو نبے۔ تئی آخری رسوائی ایں۔ بلے صبر کن بگو، وقت عنقریب ایں، گو وارتا تو ذکر کن یا یل دے۔ بلے افسوس کہ ادا مسلمانانی سر من زاناں چیا جالیں۔ گوادر ء گئے تو نا، تئی پوٹو من دیتا، انشاءاللہ العزیز، کجام موقع یا کجام گلی یا کجام جاہا من گاڑی والا یاں، تو منی دپا بچ کر رے۔ من اے قسم میں وتی خدائیں پروردگار ذوالجلال قسم مارا ورگایاں و گوشگایاں، اگہ من ترا بمپر دپا نہ دانا، بھئی منی نام گڑا سراج نے، من بھی مسلمانے نہ آیاں۔ او گوادر، منی لوگ بھی گوادرا مونڈی آیاں۔ اور ہر ٹیم، ہر وقت ما گوادرا روچی 20 چکر دیاں، پشت تیابا، اے گلی، آ گلی۔ اگہ ہر ٹیم با بگو تو منی ڈکا اتکے، من قسم وارتا کہ من ترا بمپر دپا نہ دا، گڑا من وتی پت چوک بھی نہ۔ ترا ذکر خانہ بگو، ترا مبارک بوی، ترا جہنم مبارک بوی۔ بلے تو وترا میڈیا ء را مداتیں۔ اے منی وائس ء را بھی شنگ بکنے تاکہ بروتیں ہمودا ہمائی ء را سر بہ بی۔ اور منی جاگہ مونڈیا ایں بگو، اگیں تو منی مقابلہ ء کائے اور بیا۔ اور تو بھی وتی ایڈریس ء را بدے، انشاءاللہ ما ترا را بھی ملیں۔